يا شيخي اللي كل جزلة تباريك، أنا أشهد إنك شيخ بأول وتالي، وأوصيك لا تترك صلاتك تناجيك، وخلك مع أهل الدين وارقى العوالي. يا فيصل أنت اللي من العهد نغليك، واضرب على عرش الكرم لا تبالي، واضرب على عرش الكرم لا تبالي. يا فيصل امك باول العمر توصيك، لانك ولدها يا عريق الخوالي. تم التسجيل والمكساح في استوديوهات أحلام المملكة. كل الرجال تبغاك شيخ في المواقف تنادي كل العرب. للطلب 050 421 8230. يرضيك خلك مع اللي يكرمون السبالي. يا شيخي اللي كل جزلة تباريك، انا اشهد انك شيخ باول وتالي. للطلب 050 421 8230. اشهد انك شيخ باول وتالي، وخلك مع امك واحفظ بعينك. للطلب 050 421 8230. خلك مع اهل الدين وارقى العوالي، واوصيك لا تترك صلاتك. للطلب 050 421 8230. يا فيصل انت اللي من العهد نغليك، واضرب على عرش الكرم لا تبالي، انت الذي للطلب 050 421 8230. للطلب 050 421 8230. توصيك لانك ولدها يا عريق الخوالي، تبغاك الشيخ في المواقف. للطلب 050 421 8230. للطلب 050 421 8230. للطلب 050 421 8230. امك حي فالك وفالي، امك حي فالك وفالي.